Και όλοι μακρύ έβρινα. Και όταν μάμω το κύριο στα κανά. Φασσαμπέ κάτι εκεί. Μαρτσίσαι τσαμπέ. Μαρτσίσαμπέ. Και όλοι μακρύ να. Και όλοι μακρύ να. Και όλοι μακρύ να βρει. Και όλοι μαρτσί και μόσομ. Μουσαβαρτάστη. Τι τζαμπαρί. Και όλοι μακρύ να βρει. Salam kolen wajang brata ma machi nazra machi mosu sakwashi sobe sare jambari ore imkana wasti mat ki nazra ba utla khushtam ka background chung and ka patta hi bhukai kasani bachkam hazri kamash andros diwani ga pura pura the team pass ka machi mosu mein maza agar ga maun guti mosu mein maza agar ga video banan ge pata mere team rishta maru patta hi kan team utke pass karni ami wala shuma mara bechare بے دوئی چینل ہاں تو جی نظر آباد ہو تو جی اسٹوڈیو ہاں تو چھو کھلا ہوا آت کے چھے سارے ٹاپا ماں آت کے آج جام سارے ٹاپا گھر چونی آج جام آج جام شار رہے دوست بھی طرح شار رہے برابر نہیں پیورا ٹاپ جام واجد واجد تھی آج جام پیورا ارے اٹی میں تو کائے واجد کرے نظر آباد کائے سارے ٹاپ کرنے واسطہ اور نظر آباد کائے آج جام واجد کرے ملازم اچھا کھلا ہوا آج جام نہیں طرح کھلا ہوا بڑے ہستے ہیں منی پیورا ٹاپ جام واجد ہیں ہاں ਰਾਸ਼ਨ ਉਹਨਾਂ ਪਛਮ ਬਿਕਦੀ ਇਹ ਵਜ੍ਹਾ ਨਜ਼ਰਾਵਾ ਦੋਵੇਂ ਉੱਠਣੀ ਦਰਸਤੀ ਵਾਲੇ ਰਿਸ਼ਤੇ ਕਾ ਬਰਾਂ ਲੈ ਚੀਰ ਮੌਸਮ ਵਾਸ਼ੀ ਨਫਸ ਡੰਨਾ ਮੈਂ ਪੱਤਾ ਹੀ ਬਿਕਣੀ ਉਹ ਨਜ਼ਦੀਕ ਕਰਨ ਕੈਮਰਾਮੈਨ ਕਾਰੀ ਇਹ ਤਮਾਸ਼ਾ ਹੋਂ ਫੇਜਦਾਰੀ ਨਜ਼ਦੀਕ ਕਰਾਂ ਨਹੀਂ ਬਰਾਂ ਲੈ ਧੋਕਾ ਹੋਟਲ ਦੀ ਵੀ ਕਿ ਲੋਕ ਕੇ ਦੁਕਾਨ ਬੱਬੂ ਤਾਂ ਗੁਰ ਬਾਬੂ ਗਾਈ ਗੁਰ ਕੰਮ ਤਾਂ ਉਹਦਾ ਦਾਰਵਾੜਾ ਕੋ ਤਾਂ ਸਿਲੰਡਰ ਅੱਜ ਕੇ ਬਰੇ ਕੇ ਘੂਲ ਨਾ ਤਾਂ اور جمبر شار دی چون باب ہوگا ٹی پاس ہوگا ہی گور با کھانے کا نظر آپ دو میں اٹھتا پھر ڈنڈے چون ہے برابر ہے چون نظر آپ دیکھ لو ماحول نظر آپ وشی ماشاء اللہ وشی وشی ماشاء اللہ پتہ ہی متے کھانے پتہ ہی نہ بس سارے ٹاپن کر رہا ہے کرکٹ لیب کھانا بس کرکٹ لیب کھلا ہوا کھانا ہے موٹرسائیکل نظر آباد زیادہ آسیا آباد کھواڑے گا پل آباد آؤں کہاں سب بستر پتہ ہی کرا تا زور ٹیم بن رہا ہوں لوگ اس طرح کانٹ ماستری بوکے اس طرح کانٹ پہنے گوکے مستے رہے کانٹ پہنے گوکے مستے رہے موٹرسائیکل یہ زیادہ موٹرسائیکل آسمان گندے ادھر کھوڑ گا سب بستر محلہ کہاں کھواڑے گا کہاں نظر آباد پتہ ہی کرا ٹیم پاس کرا دوبا جی بھی نور رہا پہاڑا سب جی روز آؤں کپ تک نظر آباد ہوٹل پتہ ہی ٹائم پاس کرنا ہوٹل انجوائے کرنا گا کندا مزاق پتہ ہی ہمیں بڑے تو روچا بازی نا چونے چونے کلا بار چکے کہ ٹیم ہے مارچا شہر نے ماشاء اللہ ٹیم سک دی ماشاء اللہ شہر نے برابر ہے جی ہو جال بار سیم ہی پائن لا کے جال بار کلا ہوں سیم پائن لا کے اور فائنل آؤ کی ٹیم ان شاء اللہ ناصر آباد مرچی لے بھی فائنل ناصر آباد دے فائنلی جی ہو شامل گپ گپ کے وہ ٹینٹ لے پن کا میں علاقہ ہوں لے نہیں استعمال تھا پاس کرنا تو گند کا نظر بس دو میں اٹھڑ دی میں دا گور باب ہو گئی اسی اکبر نے گور بر تک مکتی کون تے اج میں دکھاں اج میں تے تے اللہ شکر ہے ان یاد دا پتہ نو کی تو دیکھ میں بچ کے داشتا ہے سیڑا گور پچھے گئے منیں گئے منیں گا اچھا تئی گنگ ہوں ਕਾਹੂ ਅਸੀਂ ਆਜ਼ਦ ਦਾ ਦੱਕਾ ਦੋ ਪੱਕਣੇ ਹਾਂ ਮੈਂ ਸ਼ਾਗਿਰਦ ਮਾਗਿਰ ਦਰੋਂ ਮਨਾਸਤੇ ਅੱਛਾ ਮੱਲਾ ਕਾ ਸਫਾਈ ਮਪਾਈ ਕਹਿੰਦਾ ਪਤਾ ਮੱਕਾ ਉਤ ਕਾਰ ਸ਼ੁਰੂ ਕੇ ਅੱਛਾ ਤੋ ਕਾਇ ਵਾਲੀ ਵਾਲੀ ਬੂਗਾ ਮਲਾ ਵਾਲ ਬੂਗਾ ਨਹੀਂ ਦਰੋਸ ਬਾਰਡਰ ਉਸ ਤਕਾ ਜੋ ਕਾਰਬਾਰ ਹੈ ਸ਼ਮੇ ਇਲਾਕੇ ਨਾ ਉਸ ਤਕਾ ਕਾਰਬਾਰ ਬਲੇ ਮੈਂ ਇਲਾਕੇ ਮਾ ਨੌਬਤ ਵੀ ਮਾ ਉਸ ਨੌਬਤ ਤੋ ਨਾ ਦੂਰ ਰਹਾ ਮੈਂ ਦੇ ਟੀ ਬਾ ਲੈਬ ਗਵਾਜ਼ੀ ਕਨ ਕਾਏ ਲੈਬ ਗਵਾਜ਼ੀ ਤੋ ਫਤ ਮਰਚੀ ਅਤ ਕੇ ਨਜ਼ਰਾਂ ਦਾ ਖਾਸ ਸਾਰੇ ਟਾਪ ਕਨ ਗਵਾਜ਼ੀ ਜੀ ਹੋ ਮੈਂ ਨਾ ਤਵਾਰਾ ਜ਼ਿਆਦਾ ਮੋਟਰਸਾਈਕਲ ਮਾ ਲਖਨ ਆਸਾਬਾਦ ਕਵਾਰ ਕੋਲਾਬਾਦ نظر آباد زیادہ تر مال پیدل کا ٹیم پاس کرنے واسطہ بلے ہوٹل تو کام پوڑ نہیں پتہ بکوئیں پشتہ شما گندگا ہے تو پتہ بکوئیں میں نتوارا شما دار لکھ لکھتا